بسم اللہ الرحمن الرحیم۔ الٰہی کیف ادعوک وانا انا، وکیف اقطع رجائی منک وانت انت۔ الٰہی اذا لم اسألک فتعطینی، فمن ذا الذی اسألہ فیعطینی۔ الٰہی اذا لم اتضرع الیک فترحمنی، فمن ذا الذی اتضرع الیہ فیرحمنی۔ الٰہی فکم فلقت البحر لموسیٰ علیہ السلام وانجیتہ، اسألک ان تصلی علی محمد وآل محمد۔ ہک صلوات پڑھو سرکار دی ذات مل کے۔ وان تنجینی مما انا فیہ وتفرج عنی فرجا عاجلا غیر آجل بفضلک ورحمتک یا ارحم الراحمین۔ صلوات۔ جس جس مقام تے ٻیٹھے ہو، خطبے دے بعد عبادتاً رباعی۔ پورا دن مجلس سݨدے رہے ہو۔ کئی لوگ ساݙے تے اعتراض کردن کہ شیعہ حضرات تے چھوٹی جئی وی مشکل آوے، محمد تے محمد دی آل دے علاوہ کسے کول مدد نہیں منگدے۔ اللہ دی بارگاہ اچ نفل پڑھدن، 14 دا واسطہ ݙیندن، اللہ دعا رد نہیں کریندا۔ جݙاں بار بار اعتراض اٹھایا ڳیا، محمد تے محمد دی آل دے علاوہ کسے کول مدد نہیں منگدے۔ اے ڳل ہک آل محمد دے منݨ آلے دے کناں تے پئی، اس قلم چا کے جیڑھی رباعی لکھی ہے سݨاوݨا چاہنداں۔ شاعر آہدے، کیا ان سے کہیں جن کو سنائی نہیں دیتا، کیا ان سے ملیں جن کو الٰہی نہیں دیتا۔ وت سݨ گھنو۔ شاعر آہدے، کیا ان سے کہیں جن کو سنائی نہیں دیتا، کیا ان سے ملیں جن کو الٰہی نہیں دیتا۔ شاعر آہدے، اوصاف فضائل میں محمد کے علاوہ حیدر سا کوئی اور دکھائی نہیں دیتا۔ آباد رہو جی، کہیں دے محتاج نہ ہووو، تہاݙے ویڑھے وسدے رہون، ماں حسین دی تہانوں کہیں دا محتاج نہ کرے۔ میں پیادہ انصاف تاں کرو، ڳل تیں تے مکسی۔ انصاف تاں کر، ڳل تیں تے مکسی۔ او کیڑھا جرم ہا دھی زہرا دا، اٹھ گھوڑیاں نال بھڄیندے رہ ڳئے وچ سفر دے عون دی ماں دا۔ الحمدللہ۔ ول پڑھ ݙینداں بابا۔ میں پیا آہداں انصاف تاں کرو، ڳل تیں تے مکسی۔ کیڑھا جرم ہا دھی زہرا دا، اٹھ گھوڑیاں نال بھڄیندے رہ ڳئے وچ سفر دے عون دی ماں دا۔ میں پیا آہداں تیں تاں مویاں نال وی جنگ کیتی۔ او تیکوں دین تاں انج نئی آہدا، ہݨ رووݨ توں ہٹکیندا ہیں وو کے بچیئی بھیݨ بھرا دا۔ الحمدللہ۔ اڳے پڑھݨا چاہنداں، لیکن مجلس اتھائیں مکاوݨا چاہنداں۔ میرے حصے دے آنسو آ ڳئن۔ جݙاں شام دے اندر داخل ہوئن، کجھ عورتاں نے پتھر مارݨے شروع کیتے۔ ہک ایہو جئی عورت نے پتھر مارے جو بی بی فضہ دی نگاہ پئی ہے۔ بی بی آہدی ہے، وچ گھر خاتون دے اے سلمیٰ، مہمان توں کئی ݙینہہ رہی ہیں، ایندی ماں زہرا تیکوں چادراں ݙتیاں جݙاں وطن روانہ تھئی ہیں۔ آواز آندے، تساں شام دے لوگ رذیل ہیوے، احسان اوہے بھل ڳئی ہیں۔ ہݨ پاک نبی دیاں دھیاں کوں وو توں پتھر مریندی۔ ول پڑھ ݙینداں بابا، ہتھ نہ ٻدھو۔ جݙاں پک ہو ڳیس جو اے اہل بیت ہن، بی بی دے قدماں تے ہتھ رکھس۔ آواز آندے، میکوں خبر نئی توں زینب ہیں، ڳئیاں لا علمی وچ بھلے، میکوں کم ظرفی مجبور کیتے وو، ڳئیاں گستاخی تے تلے۔ آواز آندے، کیڑھی مجبوری تیکوں گھن آئی ہے؟